قلت في راس السنة يا هاجسي نظم قصيدة لاجل اهني موطن الايمان والعزة بلادي. بعدها يا هاجسي اكتب وعبر ما تريد، انت لا عبرت ما عبرت الا ام فؤاد. كيف من شان الذي اشعل وسط قلبي وقيده، امس جالي باعتذاره كن ما سواه عاد، بعد ما سوى وخلف كل هالاجراح بيده، يشتي يرجع له وهو من احرم عياني رقادي. والذي راس السنة جو يفتحوا صفحة جديدة، ليش ما جو وقت ضيقي وانعزالي وابتعادي؟ مثلهم من يتركون الكفو وايامه شديدة، بعدها يستسمحونه يوم قد وضعه سيادي. الف حمى يوم لاقوا طيب قلبي في المكيد، والف حمى يوم قاموا ينكروا ملحي وزادي. بعدها من ما حصل لي جاب لي نظره بعيدة، اضرب الحسبان في الاتي على حسب اعتقادي. من تركني لا يجيني خل هجرانه يفيده، دام الهجران وصلني الى صعب استعادي. من فقد لي الشيء لا يعطيه حتى يستعيده، وانت لا تعطيه حتى ينتهي مني عنادي. التسامح شيء ممكن والخطا حاجة اكيدة، رغم اني لو اسامح ما عاد القى التمادي. من عفينا الخطا لابد ما يرجع يعيده، واننا راس السنة نرجع نسامح لا ارادي. في النهاية مرحبا يا عام الاجراح الجديدة، والف شكرا يا هجوسي، والف شكرا يا امدادي. اسالك يا رب فرجها على اهل السعيدة، واسالك يا الله وصلني الى غاية مرادي، واسالك يا الله وصلني الى غاية مرادي.